دوست ہمائی مصیبت ءِ وہدا دوست ءِ کارا بیت۔ او یار، منا تئی سنگتی سر فخر، من پار بنداں کہ خدا منا تئی وڑیں سنگتی داتا۔ او جان، تئی سر ہر وڑیں سکی و سوری بیت، تو بے فکر بو۔ تئی دوست چو آسن ءِ دیوار ءِ وڑا تئی مصیبتانی دیما اوشتیت۔ تو گڑا پدا زانے منی اصل خطرناکی چی انت؟ تو وڑے کورے تر چم پر نی؟ بخش، کمو دلگوش دگہ نیمگے ءَ۔ راہ روئے چماں پچ کن۔ آئندگہ تو چوش کت، من تئی ٹیلاں کشاں۔ تو شری ءَ منا سرپد نہ ئے۔ من تئی کاندان ءَ تباہ کت کناں۔ من انچیں خطرناکیں مردمے آں۔ من و چوشیں کارے نہ کت، تو چو برانز گپتگ ئے؟ بس ہچ مگو، سیدھا وتی راہ ءَ برو۔ اڑے شما زانا ملک ءِ گنڈا ئے؟ شما زانا مردم چکرگا نیل ئے؟ تو من شری ءَ سرپد نہ ئے، من نوں فون بکناں لشکری مردم کے۔ شریں، بلے واجہ فون کتی مردماں لوٹائینی۔ اس کال کے لیے بیلنس ناکافی ہے، لیکن فکر مند ہونے کی بالکل ضرورت نہیں، کیونکہ زونگ آپ کو دے رہا ہے تین زبردست سہولیات۔ ابھی 1 دبائیں اور ایڈوانس لون حاصل کریں۔ من یک پارگی مجنے، مردی لٹی شاماتی بجنے، چو منی جند میری۔